گهٽ ۾ گهٽ ان روح کي ثواب ته ٿئي نه. ڪمال فنڪار. اسان جو ڪلچر جو وزير سائين سردار شاهه تان ٻاهر ملڪ مان ٿي آيا آهيو توهان کي مبارڪون الله سائين حياتي ڏي. هي اسان جو باجي وارو ٻولاڙي ويندو تڏهن ماني ٻڌي ويندو ۽ پرديس وڃان. هي محبت جا سفير فنڪار. اڳي ڳائڻ ڪمال هوندو هو. هڪڙو فنڪار ٻئي جو ڪلام ڪونه ڳائيندو هو. وقت جا سٺا فنڪار. صدي گذري وئي، ماسٽر چندر اڃا جيئرو. سڄڻ جيئن جيئن ڌڪاري ٿو، الله ماري ٿو، تيئن مان ان جي قريب آهيان. ڀلائڻ سان نه ڀلجان، مان ماڻهو ڪو عجيب آهيان. تنهنجي شهر ۾ آيس قسمت سان پر سهڻ لڪين رهايو تو. تنهنجي شهر ۾ آيس قسمت سان پر سهڻ لڪين رهايو. رٺا هي هجن پر هجن حياتي، رٺا هي هجن پر هجن. اڄڪلهه جي شاعري. برساتي موسم آ ساقي شراب ڏي. برسات پئي ٿر ۾ ان کي ڪيڏيون خوشيون آهن. ڀئي برساتي موسم آ ته ٻج وڍ فصل پوک هر ڏي ته خبر پئي ته هر به ڏبو آهي. ڪمال شاعري آهي. الله سائين هن فنڪارن کي خوش هڪڙو فنڪار انائونسر اسان جا خوش هجن الله هن کي حياتي ڏي سدائين خوش رهن. نينهن وارن جي نياپن تي هلياسين. ايمان سان نياپي تي هڪڙا ايندا آهن. هڪ ايڌي سينٽر ايمبولنس. اسين پئسن تي آهي نه ايمان سان ٻار ٻچا به ڇڏي الله جي آسري توهان جي آسري آيا آهيون. ڪمال هن هو وري ٻي ڀن ڪنهن شهنشاهه جو حڪم نه هليو. پاڪستان ۾ ڪڏهن شهنشاهه ته آئي ڪونهي. آهي نه هي فنڪار خوش هجن. ڪمال فنڪار. اڄڪلهه جو دور فنڪار ممتا لاشاري الله ياد رهي. گل اهڙي طرح ٿا هوا ۾ لڏن. مون چيو ته گل نه لڏندا ڇا واپڊا جا کنڀا لڏندا ڇا. چمن ميراڙي گهم ڪينجهر تي گهم منڇر تي گهم ننگر تي گهم ڪوٽڙي بندر تي. مون چيو ته ڀاڙو ڪير ڏيندو؟ ٻيو فنڪار هن کي چئجو هتان گذر نه ڪري. مون چيو ڇو هن بعد ڪو کدڙو فقير به وينجهي ڇا؟ ڪمال فنڪار هي محبت جا فنڪار اسان جو طفيل سائين جن الله حيات ڏي سدائين ڳائيندو هٿ مٿي ڪريو. مون چيو ڇا گيٽ تي آهين يا ميل وارو آهين يا تلاشي وٺندين ڇا؟ طفيل سائين الله حيات ڏي وار وڏا ايمان سان وري هن کي ڪارا ڪپڙا ڌاڳا هيستائين ٻڌا پيا آهن. الله حيات ڏي ڏسو نه جهڙو کدڙ جي ايمبولنس. قادر بخش مٺو تمام پهريان ته قادر بخش جا زوردار تاڙيون توهان سڀني جو هٿ بلند ڪريو. قادر بخش مٺو جا وار ها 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 نه طوفان نه هوا ها ها. سائين هيڏا وار ڏسو جهڙي ٿوڻي ۾ گهوڙي ٻڌي پئي آهي. هلو ٻيون ڳالهيون الله اوهان کي سدا خوش رکي. اسان جو پپو ڪوٽڪ. محبتي ماڻهو آ جڏهن مٺي پروگرام ڪرندو آ مون کي ڳولي اچي لهندو هل مٺي ماني کاء پوء هڪڙي هوٽل 8 طعام خبر هيڏڙيون وٽيون هي سڀ کاء هي ڀاڄي هي دال هي ميها سڀ ماني واني کارائي مون چيو يار مون کي پپو مون کي ٿر جو پٽڪو وٺ هل مون سان گڏ وياسين دڪان تي ته مون کي چي اهڙو پٽڪو ٻڌ ڪنهن ڪونه ٻڌو هوندو. دڪاندار پريشان هي. دڪاندار چيو، اهڙو پٽڪو ٻڌ، ڪنهن ڪونه ٻڌو هوندو، اهو پٽڪو تو ائين ٿو ڏيان، پئسا ڪونه ٿو وٺان. مون چيو، حاضر. دڪاندار جو کڻي وڃي بس. مون چيو مهرباني ڪفن مفت ۾ ڏنئي مهرباني تنهنجي الله توکي خوش رکي. هي فنڪار محبت سفير. هاڻي اوهان کي ٻڌايان هاڻي پپو ڪوٽڪ ۾ ماني کارائي مون کي چي ٿو گهمايان هاڻي گڊي ڊٻ مٿي آهي نه سائين مون کي چي اها سواري جيڪا آر پار ايئر ڪنڊيشن مون چيو ڪا نئين گاڏي آهي. گاڏي ڪهڙي؟ ڦٽي واري موٽر سائيڪل. 13 14 ماڻهو ويٺا آهن، مون کي به چي ويهه پر تون ويهه، منهن ظاهر نه ڪر، آئون هيئن ڪري ويٺو آهيان. هڪڙو ماڻهو هي مڇون هجن جهڙي برف جي ڪئنچي بس مون کي ائين ڪري ته بابا پرا ٻار نه ڏس سٺي نه آهي هاڻ موٽر سائيڪل تي ويٺا آهن اسٽارٽ ڪيا مون کي چئي ڏس هاڻ موٽر سائيڪل هن اسٽارٽ ڪئي ڦٽي واري موٽر ڪڪ ڪئي نٿي اسٽارٽ ٿي نٽ ڍلو نٽ کي ٽيپ ڪري آواز آئي ڪڪ ڪئي ڪئي قابو جهلڻ ڇا ۾ جهليون؟ جهلڻ جي جڳهه ئي ڪانهي هاڻ ڦٽو هڪ ٻئي کي هٿ ۾ جهلي ويٺا آهيون قابو ڪريو هاڻ هلي حالت هاڻ ڪچي ۾ هلي اسان جي حالت. روڊ اڳياري پٿرن وارو روڊ آواز اچي. وري روڊ وري ڪچو پڪو وري اهو پٿر هڻڻو هاڻي گڏي جيڪا ڊپ گڏي ڊپ اتي مٿي چڙهي ٿي ان جو آواز اهو اڳتي جو گاڏي گاڏي مٿي چڙهي پيٽرول ختم. اسان جي ملڪ جو مشهور فنڪار آها حاضر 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 آئون الاهي دفعا دبئي ويو آهيان هي الله جي ڪرم نوازي آهي مالڪ جي مهر جي فن ڏنو هن جي لک لک مالڪ جا احسان اي الله سائين تنهنجا لک شڪر جلال چانڊيو سردار سائين هو جڏهن ڳائڻ شروع ڪيو هزار درهم 500 درهم ان جيترا پئسا ڪنهن فنڪار ڪونه مليا هاڻي هڪڙا سائين جيڪو غزل سنائو جلال جي پري مون کي مون چيو غزل چي ڇا آهي منهنجو غزل آئون 1500 درهم غزل سنائو جلال چانڊيو غزل ٿو ڳائي غلام علي جي ڇپڪي ڇپڪي رات دن آنسو بهانا يار شاعري به پنهنجي ڇپڪي ڇپڪي رات دن آنسو بهانا ياد هي ميري بولان ۾ ته ننگي پون کان وسري ويندي. ڇپڪي يار ڇپڪي. دوستو غزل مان جان ڇٽي پنهنجو رنگ حاضر رهيو. ايڏي دير ڪري پٿ يار يتو ايڏي دير ڪري پٿ يار يتو نٿا سار ڏيو موقعو پتو ايڏي دير ڪري ٿا يار يتو ايڏي دير. الله ڪري گهوٽ خوش هجن. گهوٽ سردار سائين. پر ٻاتا گهوٽ مصيبت ۾. ماء پيء جو لاڏلو پر ٻاتو هڪڙ ٻاتو. پيء پنهنجي پٽ گهوٽ کي بابا ڳالهه ٻڌ. اسين تنهنجي شادي ٿا ڪريون، ڏينهن ٻڌي ڇڏيا آهيون، ڪارڊ ڇاپجي ويا آهن، ڪارڊ ڇپجي ويا آهن، دوستن کي ڏيئي ڇڏيا آهن، مٽ مائٽ، پر توسان به ڪي دوست تنهنجا پڙهيا، تو راند ڪڏو، توسان حجتيون نه، انهن کي ڪارڊ ڏي. ٺيڪ. کڻي نڪتو هڪڙو دوست، چيائين يار ٻي هاڻ ڪارڊ اڇو لکيل ڪوئي ڪونهي. نالو ٻالو چيائين ڇا ٿو جن منهنجي يار چيائين ڇا ٿو ٻڌاء ته چيائين ڇا ٿو جن منهنجي هل هل الائي ڇا ٿو هل هل ٻيو دوست ان وجه هر منهنجي چي ها ها تنهنجي شاديء پڻهين ڪارڊ ڏنو هو، دعوت قبول، جند رڳو ڇٽ. ٻهراڙي هڪڙو ماڻهو ڪرو کڻي جهنگ جي خيال همراهه ڦري آيس گهوٽ بي منهنجي ڪري جهٽ چئو مونکي به ٽائيم ڪونهي پاڻ مونکي مون کي مون کي پنهنجي لڳي چئي ڇا ته مون کي پنهنجي لڳي چئي نه منهنجي منهنجي چي تنهنجو خير منهنجا لاهه نڪري آ آئون ڪونه بچندس جڏهن تون چئين ڇا ٿو چئي نه منهنجي چئي ته ڦٽي منهنجي تو هتان لنگهه ته مري وياسين اڙي تون سمجهه ته سهي ڪرو منهنجو ته وڃان ڪيڏانهن ٿو جهنگ پٽ گجار به ڪن آئون وڃان ڪيڏانهن تون چئين ڇا ٿو جهٽ چئو چئي نه منهنجي منهنجي ڀلا چئي ياد ڪرائون اتو ٿو ويا ڪا گاڏي کڻي نڪاح جو ٽائيم مولوي صاحب ويٺو گهوٽ کي وٺي آيو. بابا ڳالهه ٻڌ، ڇوڪري جي عمر 20 سال، فلاڻي جي ڌيء توکي قبول آهي؟ گهوٽ به بابا توکي قبول آهي؟ جي مونکي فلاڻي ڏئي هي تو حق مهر توکي قبول آهن جي مونکي مولوي صاحب گهوٽ اوهان جو ڪندو ڳالهائي منهنجو ڪهڙو ڏوهه آهي بابا فلاڻي ڏئي هي تو حق مهر توکي قبول آهن جي مونکي گهوٽ جي مامو يا قبول ڪر ڇوڪري جي پوڙهي ٿئي قبول ڪر بابا فلاڻي ڏئي هي تو حق مهر توکي قبول آهي گهوٽ جي گهوٽ جي پيء هيئن ڪيو ته گهوٽ قبول نڪاح خير سان ٿيو، نڪاح ٿي ويو، لائون، لائون کان پوء گهوٽ کي ڪنوار جو منهن مبارڪ ڏيکاريو، جڏهن هن کي ڏيکاريو، پنهنجي ڪنوار کي چيو، ٿورو منهن، منهن، ڀلا ٻڌي ڪونه ٿي يا ٻوڙي آئي آ ٿورو مان ٿورو مان هٿ ڪر ته پار جو حاضر منهنجا سائين وٺ هي ڏاڍي يار ڪمال هي ته ڪا منهنجي ڀيڻ آهي. خوشيون الله ڪري سدائين خوشيون هجن. ملڪ جو خير ملڪ جي سلامتي جو خير الله سائين اسان جي ملڪ کي سدا خوشحال بڻائيندو سدا خوش ملڪ هوندو. شاديون ٿينديون آهن شهر ۾ شاديون ٿينديون آهن ٻهراڙي ۾. شاديون ٿينديون آهن هندستان ۾ جيڪي سنڌي ديوان آهن هنن جون ته ريتون رسمون سنڌ جون ڳالهائڻ سنڌي سهرا سنڌي گهوٽ ويٺو گهوٽ جي مائٽاڻيون ڳايون. هڪ ڪاغذ جو به پيو الا ڙي الا. چانديء جو به پيو الا ڙي الا. هيء سون جو به پيو الا ڙي الا. جيڪا گهرندي ٿي گدرو الا ڙي الا. ۽ گدرو بدرو ڪونه گهري ٿي گهوٽ گهري ٿي بندرو. هيء بندري جي مار کئي الا ڙي الا. هيء بندري جي مار کئي. پنهنجي شهر ۾ شادي ميندي ۾ مڱسان. ۽ ميان وطن رڏ پسن ڀلي گهمن راڻا، ميان وطن رڏ پسن ڀلي گهمن راڻا، ڀلي گهمن راڻا، ڀلي گهمن راڻا، هن اڱڻ تي راڻن لڳي وئي بهار. سهرا ننڍڙي جا راڻا گهرايا. ۽ گهوٽي جا ڳائي. ۽ لونگ پيٽا ٿالهيء ۾، آئون کڻيو پئي اچان. لونگ پيٽا ٿالهيء ۾، آئون کڻيو پئي اچان. ۽ گهوٽ منهنجي اک ۾، آئون نچندي اچان. ٻهراڙي جهڙي سادي ته راڳ به سادا. هاڻي ڄڃ اچي پئي ته گهوٽ به ڍڳي گاڏي وئي. اجرڪ مٿان گهوٽ جي جهڙي ماکي ٿو لاري. هاڻي شاديون ٿينديون ته ٻهراڙي ريت به اديون ڀيڻون هڪ ٻئي کي سڏ. ٻهراڙي اديون ڀيڻون سڏ. اي جمعي، اي ڪريما، اي سوڍي راڳن جا ڪونجيون لڙائي. هاڻ گهوٽ ويٺو هو، گهوٽ جون مائٽياڻيون ڳالهيون، نه ڪو دول نه ڪو ساز، ٻهراڙي. اي جاني راڻا جا ڇوڙ کان جي آيا، جاني ننڍڙ جا ننڍڙ کان جي آيا، الله جھباج جھوٽا الله چوڌار موتي. وري پوڙهيون پوڙهيون، انهن جي ٽيم هڪڙي ڪنڊ ۾ هاڻي پوڙهن جا راڳ. ڪا پوري ناچ ڏني. اڌوني جا ٻيڙي پکڙا پراڻا، منهنجي راڻن کي هلي مهندي لاش منهنجي. ۽ ڪا پوڙهي ٻيڙي پيئندي، اڌڙ ٻيڙي هٿ ۾، هيڏي سوپاري وات ۾. هاڻي گهوٽ جي ناني جي ناني هتي بيٺي هتي نه ٿي اچي، سڄي به لڏي جهڙو گهر ۾ جنريٽر رکيل بس اتي ئي راڳ جي لک سنگ جا ته پير منهنجا مور لاڏا ٽٽن. لائون جو ٽيم. گونگي اچي وئي. هن پاسي ڪنوار هن پاسي گهوٽ. هيئن ڪري ڄاڃي جيڪي اديون ڀيڻون آيون شاديء ۾ آخر ميڪ زيور. هن پاسي ڪنوار ويٺي. هن پاسي ڏسي ته گهوٽ موڙ ٻڌا پيا آهن، گٽڪو به کائي، گٽڪو پيو کائي، جهڙي ڪتي اڳڙي به کائي. وٺيو ٻيڙي پيئي، سگريٽ پيئي، دونهون موڙن مان ٻاهر. گونگي کي ڳالهه نه وڻي، هاڻ گونگي ڏسي گهوٽ کي ڇا تاثرات، ڪنوار کي ڏسي پنهنجي روح کي راضي ڪري. وڏي مهرباني الله سائين اوهان کي سدا خوش رکي. زوردار تاڙيون اسان جي هن خوبصورت فنڪار قادر بخش مٺو جي لاء زوردار تاڙيون ٿي وڃن توهان سڀني جي پاران ڀرپور. ڪلهه جيڪي دوست موجود ڪونه هئا.